ݙکھ اچ کوئی میݙے نال کائنا تے میں اپݨی خوشی اچ ہنیں کوں سݙیساں جیڑھے میݙے ݙکھ اچ میݙے نال ہن۔ میݙے ݙکھ اچ غفار بھائی میݙے نال ہن یا میݙے پیارے بھائی ندیم نال ہن۔ تے میݙی فیملی the آہدا تساں میݙے ݙو بھرا وے، اللہ تہاݙی حیاتی کرے۔ السلام علیکم مرکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ تے رات میکوں آر جے مہوش میسج کیتے، آکھسی بھیا تساں 3:30 وڄے پہنچݨے، کوئی پتہ کینی کیا ڳالھ ہے، کیا قصہ ہے، کیا کہانی ہے۔ تے میں اتھاں 3:30 وڄے پہنچ ڳیاں تے مکان دے اتے ہیں۔ تے اتھاں کھڑے آر جے مہوش دا بیٹا محمد ذیشان۔ تے اتھاں جیڑھلے میں پہنچاں، ذیشان کھڑا تھیا تے کرسیاں ٹیبلاں لڳیاں پئن، کوئی پتہ کینی کیا تھیوݨ والا ہے تے کیا نہیں پیا تھیندا، میکوں کوئی سمجھ کائنی۔ اور جیڑھلے آر جے مہوش اوسی ولا اتھائیں آ کنے پتہ لڳسی کیا ڳالھ ہے، کیا قصہ ہے، کیوں سݙوایا ڳئے تے اے سسٹم سارا کیا سماچار ہے۔ ذیشان چاچو، کیا حال ہے؟ ٹھیک چاچو۔ خیر خیریت ہے، فٹ ہو؟ جی ہاں۔ کیا سسٹم ہے، کیا حال حویلا ہے؟ کیا ہے، ساکوں ݙس تاں سہی چاچو، اے کیا ہے؟ او امی اوسی تے چاچو ݙسیسی ولا۔ تیکوں پتہ کائنی؟ ہاں ہاں، ساکوں کائنی پتہ۔ تیکوں جو اتھاں ٻلہا ڳئن۔ او ہݨ اوسن تاں میکوں حالی اتنا ہے کائنی پتہ، کیا ݙسیا تاں نہیں ہݨ۔ اچھا، کتنا ٹائم تک آویسن؟ آوݨ والے ہن بس۔ اچھا۔ چلو، اساں ٹائم ڈھیر تے ٻیٹھوں، ہݨ 5 تھی ڳئے۔ انہاں دی انتظار اچ ہیسے، ݙیکھوں آ ویندن تے ول اتھاں کیا سسٹم ہے، کون لوگ اندے پن، کیا حال چال ہے۔ ویڈیو کوں پورا ݙیکھسو اور ویڈیو مزیدار تھیسی۔ اور ایویں سمجھ ہک پرینک سمجھو چا، اوہی ہے جو کوئی پتہ کینی کیا تھیوݨ والا ہے تے کیا اتھاں نظام ہے۔ چاچو، ہݨ ایویں ڄلوں مکان تاں تھوڑا ݙیکھ گھنوں جتنے تک امی اندی ہے۔ اے ݙیہدے پئے ہو مرکا، سسٹم نظام سارا ہے۔ تے کوئی پتہ کینی، اے جوانی ہے، بڑے خیر ہے، خدا خوش ہیں؟ ٹھیک ہی، فٹ ہی، توں کیڑھلے آئیں؟ تیکوں آر جے مہوش بھیݨ سݙوائے۔ کیا سماچار ہے، کیا حال ہے؟ کوئی پتہ کینی حال ہے۔ توں ہی ایویں آ ڳئیں۔ ساکوں فون کیتے نے ٻلہا آ ہے، اساں آ ڳیوں، ݙیکھ ہݨ کیا نظام ہے۔ ہاں، مالک آون تاں پتہ لڳے۔ پتہ لڳے۔ اچھا۔ کیا ناں ہے تیرے دا؟ میرا ناں محمد ندیم لسکانی۔ ندیم لسکانی، توں ہی؟ جی ہاں۔ اے تیݙی زندگی دی خیر ہووے، میں تیکوں سنڄاتا نہیں، محسوس نہ کریں خدا۔ اللہ تیکوں سلامت رکھے۔ چاچو ذیشان ٻہو اتھاں، ٻہندے سے کٹھے۔ ݙیہدے پئے ہوسو زیادہ تر جیندا آر جے مہوش وی ذکر کریندی رہ ویندی ہے اور اے بھائی وی کمنٹ کریندا رہ ویندے، ماشاءاللہ آر جے مہوش دے چینل دے اتے، لیکن چنڳا بندہ ہے، اخلاقی بندہ ہے، خاندانی بندہ ہے۔ خاندانی بندے دا کم ہی ایہو ہوندے، اگر تساں کہیں دی عزت نہیں کر سڳدے، احترام نہیں کر سڳدے، تاں کہیں تے تنقید نہ کرو۔ ایویں نہ گودا؟ ایویں ہوندا، کوئی کہیں دی عزت کرے تاں کرے۔ کریندے، بالکل۔ شکل دا سوہݨا تاں کوئی کائنی۔ ہاں، شکل دا سوہݨا کوئی، ہر کوئی عزت دا بھکھا ہوندے۔ بالکل، بالکل۔ توں کتھاں ٻیٹھی ہیں جکھڑ؟ میں تاں جکھڑ۔ جکھڑ امام شاہ۔ چلو ہݨ اتھاؤ آئیں؟ جی، اتھاؤ، جکھڑ امام شاہ۔ ہاں۔ ادا گودے کوں میں پہلے سنڄاتا کینی، جیڑھلے ناں ݙسیا سی ولا پتہ لڳ ڳئے۔ چلو میں کہ یار اللہ بھرا کوں سلامت رکھے، سارا قابل احترام ہے، علاقے دا ہے۔ ہاں۔ چاچو ذیشان اپݨا حال ݙے توں۔ اساں کیا ݙیوں حال؟ فٹ ودیں؟ جی ہاں۔ پڑھایاں شڑھایاں کوئی کشے، کیا حال چال ہے؟ کم سکھدے پیوں۔ کم کتھاں سکھیا ودی جان؟ ہیں، قمیضاں بݨیندے ٻیٹھوں۔ شلواریں؟ شلوار ہی پہلے بݨاویندے بندہ، ولا قمیضاں سکھدے۔ ہݨ چوکھا عرصہ تک لڳ ویسی؟ بس ایہو 3، 2 سال ایہو بس ہے حالی۔ ہن 2 سال کم سکھ گھن ٹائٹ کر کے ولا۔ تے کم سکھ وے تو کٹنگ والا استاد تیری ٻلہا ݙیندے نمرہ سیدھا ہی۔ ہاں، کٹنگ دا اے ہر جا تے رولا ہوندے۔ بندہ تونے جتنا ہی کاریگر بݨ ونڄے ولا استاد اجازت نہیں ݙیندا۔ استاد کیویں اجازت ݙیوے؟ استاد ہک نکڑا ہوندے، اوکوں سکھلیندے سکھلیندے استاد ہوں کھٹی کھاوسی تے بعد شاگرد کوں چھٹی ݙیسی۔ کیونکہ استاد ہی ہک پیو ماء دا درجہ رکھدے، جیویں پیو ماء تربیت ݙیندے، ایویں استاد ݙیندے۔ استاد ہݨ نکڑے ٻال کوں تقریباً 10 سال ہووے، اوکوں کوئی ہنر سکھا لے، او ولا سکھ کنے ونڄے پیا، ول پچھے استاد کوں تاں فائدہ نہ ملیا۔ ہاں، استاد ایہو کجھ آہدے بھئی جیڑھلے ہوں ویلے شاگرد میرا کاریگر بݨ ویسی، جیڑھے ویلے میکوں کھٹی کھویسی، ایویں نا؟ جی، جی۔ ادا ولا آر جے مہوش آ ویندی ہے، ول جیڑھے لوگ آندن جو سسٹم ہے، سارا تساݙے نال شیئر کریندے۔ لی دوستو، آر جے مہوش بھیݨ پہنچ ڳئی ہونی، لیکن پچھدے سے ساکوں جو میسج کیتے تساں آ ونڄو، ساکوں اڄاں دا کوئی پتہ کائنی لڳا کیا سسٹم۔ تہاکوں کوئی پتہ کائنی، کنوار تہاݙے سامݨے ہی کھڑی ہے، گھوٹ فون کیتے نے، رستے چ آندے پئن۔ میݙی جیڑھی فیملی ہے، میݙی فیملی اچ اصغر ہینڈل تے میݙا پیارا بھرا ندیم ہے، او آئے ٻیٹھن۔ ٻیا مارکا اوترا کائے۔ اساں اپݨے جو جلے ساکوں سکھ نہیں ملیا، اساں کہیں کوں نہیں سݙیا۔ میں کہ اے میری خوشی ہے۔ میݙے ݙکھ اچ کوئی میݙے نال کائنا تے میں اپݨی خوشی اچ ہنیں کوں سݙیساں جیڑھے میݙے ݙکھ اچ میݙے نال ہن۔ میݙے ݙکھ اچ غفار بھائی میݙے نال ہن یا میݙے پیارے بھائی ندیم نال ہن۔ تے میݙی فیملی the آہدا تساں میݙے ݙو بھرا وے، اللہ تہاݙی حیاتی کرے۔ اچھا، ہݨ ݙس تے سہی، میکوں ولا آئی سمجھ کائنی آئی، کیا تھیندا سمجھ لازم تک آسی، توں ݙیکھ گھنیں کیا تھیندا پئے، مارکا ساݙے نال نال رہسی۔ ہاں دوستو، ایں ویڈیو دا اتھیں اینڈ کرݨا پئے، ݙوجھی ویڈیو دا انتظار کریسو بھلی کیا ہے، تہاکوں ویڈیو پوری ݙیکھسو۔